اتنے سید بیٹھو میں توڑی وکالت شیر پہ آدھا کم از کم سیدہ دے نوکر بولیں تے میں راضیاں حق علی مولا لو جی کوشش کرنا میں شیر پڑھ دا نہ تینوں ماں نے سکھایا نہ تینوں پیو نے دسایا نبی نے ہر آنکھ ویلے اپنا ویر بلایا کس نو مہر دچایا کہ نو میں فلچوں اٹھایا سید بڑھایا سبنا نبی نہ خاندان بھول گئے او غار تینوں بڑی یاد ہے تو خون دا میدان ہم تجھے کرو بسم اللہ کرام